بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 18 تاریخ ہے شوال المکرم دی، 7 تاریخ ہے اپریل دی، 24 تاریخ تھی ڳئی ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو ڳالھیں ہن۔ ہک تے انسان جیڑھا وہم وچ ودے کہ میں اہم ہاں۔ میں تہاکوں ہک افسوسناک ڳالھ سݨویساں، تہاݙی شاید اے غلط فہمی دور تھی ویسی۔ ٻیا ہک افسوسناک واقعہ تھئے کوٹ چھٹہ دے علاقے غوث آباد دے وچ، ہک انسان نوجوان قتل تھی ڳئے۔ کیا مسئلہ ہا اوندا؟ ایندے اتے ڈسکس کریسوں، لیکن حسب معمول تہاکوں میں ݙسیندا ڄلاں کہ موسم، رات اساݙے پاسے بارش تھئی ہے، 2 وڄے سویرے دے بعد اچھی بارش آئی۔ او جیڑھیاں کݨکاں شݨکاں کپیاں پیاں ہن، انہاں کوں پسا ڳئے۔ سویرے اٹھیوں جیڑھے ویلے ولا جھڑ چھڑ خدا کیتے جو ختم تھی ڳیا، دھپ رہ ڳئی ہے ݙینہہ دا، تے ہݨ صاف ہے موسم۔ ݙسیندے پن کہ ݙو ݙینہوار مزید وی جیڑھا ہے نا دھپ رہ ویسی۔ اللہ کرے صاف تھیوے موسم۔ ڄٹ شودے پریشان ہن، انہاں دے کم رکیے کھڑن، موسم ہے، فصلاں شصلاں تیار ہن، انہاں کوں کپݨے چاوݨے۔ اللہ ہر کہیں دی رادھی اچ برکت ہی ݙیوے تے ہر کہیں کوں چاوݨ تے نصیب کرݨ دی وی توفیق ݙیوے۔ ہݨ میں ڄلدا ہوں ویڈیو دی ڳالھ آلے پاسے کہ اساکوں بڑا گمان ہے، بڑا وہم ہے کہ اساݙے بغیر شاید دنیا ٹر کائنا سڳسی۔ اساں کݙہیں ویسوں پئے تے اے کم کار ہن جیڑھے اے رک ویسن۔ لیکن یقین کرو اے ساݙا وہم ہے، اساں بالکل ہی کشا کائنسے۔ میں تہاکوں ڳالھ سݨوینداں، ہک لاہور چلڈرن ہسپتال دے وچ پارکنگ دے وچ ہک گاݙی کھڑی ہئی، اوندے وچوں بو آوݨ پئے ڳئی ہے۔ جیڑھے ویلے بو آئی ہے، پچھے اوبے کوں آکھے، اوبے کوں آکھے، گاڑی دا جیڑھے ویلے جائزہ گھدا ڳئے، اوندے وچ لاہور ہسپتال دا ہک ڈاکٹر جیندا ناں احمد لطیف ہے، او ڈرائیونگ سیٹ دے اتے مردہ حالت وچ نظر آئے۔ گاڑی دے گیٹ کوں جیڑھے ویلے تروڑیے نے، او تعفن زدہ لاش تھئی پئی، بدبو ہوں لاش دے وچوں آندی پئی ہئی۔ انتہائی خوبصورت پیارا نوجوان ہے، تساں ݙیکھ گھنو۔ اے ݙسایا ڳئے، پتہ لڳے کہ چار ݙینہوار پہلے اوندی ڈیتھ تھئی ہے۔ سیٹ بیلٹ اوں ٻدھا ہویا ہا، اوندا موبائل فون جیڑھا سیٹ تے پیا ہا، او آف ہا۔ اوندے کولوں جیڑھیاں دوائیاں ملین، او ہن ڈپریشن کوں ختم کرݨ والیاں دوائیاں۔ ہݨ اساں عمومی طور دے اتے آہدے رہے ہوندوں کہ غریبیں کوں مسئلے مسائل ہوندن یار، پریشانیاں ہوندن، ڈپریشن ہوندی ہے، لیکن اے ہر کہیں کوں تھی سڳدی ہے۔ ہک ڈاکٹر ہووے، مطلب ہے اوندے معاشی مسائل اساں تساں کنے ٻہوں گھٹ ہوندن یا نہ ہووݨ دے برابر ہی ہوندن۔ لیکن میں جیڑھی ڳالھ کریندا ٻیٹھا ہاں کہ اساکوں جیڑھا وہم ہے کہ اساں اہم ہوں، او اے ہے کہ ہک ڈاکٹر، اہل قابل ڈاکٹر ہسپتال دے وچ کم کریندا ہویا، چار ݙینہوار تھی ڳئے اوکوں گاڑی وچ موئے ہوئے۔ اوندے گھر والے کہیں کن نہیں پچھا، بھلی ساݙا ٻال ڈیوٹی دے اتے جو ڳئے تے اے ولا ولیا نہیں، چوتھا ݙیہاڑا گھر، ہوندا پتہ تے کروں۔ ہسپتال والی انتظامیہ نہیں نوٹس کیتا کہ چار ݙینہواریں کنوں ساݙا ہک قابل اہل ڈاکٹر ڈیوٹی تے کائنی پیا آندا، خیر ہے کݙے ڳئے؟ نہ کہیں سی سی ٹی وی چیک کیتے، نہ کہیں ݙٹھے، نہ کہیں نوٹ کیتے۔ اوندی مرݨ دی یا گم تھیوݨ دی خبر کئیں ݙتی ہے؟ اوندے جسم دی بدبو نے خبر ݙتی ہے کہ اتھائیں کوئی مسئلہ تھی ڳئے، ݙیکھو اے بدبو کیندی ہے۔ تاں ولا سارے رشتے داریں کوں پتہ لڳے، سارے سڄݨیں کوں پتہ لڳے۔ تے اے ڳالھ جیڑھے ویلے سامݨے آئی ہے، ݙسیندن سی کوئی اونکوں گھریلو پرابلمز ہن، ڈپریشن دے وچ رہندا ہا، شادی وی ہاسی، لو میرج کیتی ہاسی، ہک ٻال ہی ݙسیندے پن اوندا، لیکن پریشان رہ ویندا ہا۔ اللہ ڄاݨے اوندیاں کس قسم دیاں پریشانیاں ہن، معیشت دے متعلق ہن، گھریلو زندگی دے متعلق ہن۔ ولا گھر والے اے ݙسیندن کہ گھر وچوں اکثر غائب وی رہندا ہا۔ میں حیران ہاں کہ ہک انسان کوں ݙکھ لڳا ودا، ہک کوں تکلیف تھئی ودی ہئی، اوندا نوٹس کہیں کائنی کیتا کہ مسئلے مسائل شو پئے تھیندن، نہ اوندے طبیعت کوں ݙٹھے نے، نہ اوندے مزاج کوں پڑھیے نے، کشے انہاں کوں پتہ نہیں لڳ سڳیا۔ آخر او انسان موت دی وادی اچ چلیا ڳئے۔ ولا اتنی غیر اہمی نہ ہا، ڈاکٹر ہا، کوئی لوفر لفنگا چھوہر چھٹکر ہووے، کوئی نہیں پچھدا، میں من سڳدا۔ لیکن ہک ورکنگ ڈاکٹر، معاشرے دا ہک اہم رکن، ہسپتال دا ہک تکڑا ڈاکٹر، اوندا ایں طرح بے بسی نال مر ونڄݨ اپݨی گاڑی دے وچ، اے ہے لمحہ فکریہ۔ ہݨ میں تے اے سوچینداں کہ اساکوں اے پھوت نہیں ٻدھݨی چاہیدی کہ اساں نہ ہوسوں تے شاید کشا کائنا ہوسی۔ اے تے ہک حقیقت ہے کہ اساں ہیسے تے سارا کجھ ہے پیا۔ جیڑھے ویلے زندگی وی ختم تھی ویندی ہے تاں واقعی کشا کائنی ہوندی۔ لیکن اساݙے ذہن دے وچ جیڑھا ڳالھ کھڑی ہے، او اے کھڑی ہے کہ اساݙے بغیر شاید پچھے کجھ کائنی۔ فلانا رل ویسی، فلانا رل ویسی، میں ݙیکھاں میݙے بغیر کیویں گزریندے یا کریندے۔ اے ساری غلط فہمی ہے۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، انجھی پریشانیاں کنوں بچاوے۔ تے موت جیڑھی ہے، او اتنی بے وسی دی وی نہ ہووے کہ تساں مر ونڄو اور پتہ وی کہیں کوں نہ لڳے۔ ہݨ میں ڄلداں ویڈیو دی ݙوجھی ڳالھ دے پاسے۔ میں ایویں خبر ݙٹھی ہک ترائے چار ݙینہوار پہلے کہ برقع پوش نوجوان ہن ݙو، ہوٹل دے وچ ہک ٻیٹھے ہوئے بندے کوں فائرنگ کر کریں زخمی کیتے نے، شدید زخمی آ، اونکوں ہسپتال منتقل کیتا ڳیا، لیکن او جاں بر نہیں تھی سڳیا۔ بس میݙے ذہن دے وچ اوں بندے دا ناں ہا پیا، کوئی پتہ کائنا ہا ایندا مسئلہ کیا ہا، ایشو کیا ہا، نہ میں زیادہ اینکوں ڄاݨݨ دی کوشش کیتی ہے۔ میں ٹک ٹاک کوں اڄ سرچ کریندا ٻیٹھا ہامی تے ہک بندے دی میں ویڈیو ݙٹھی ہے۔ اوں جیڑھا ویڈیو دے وچ ناں ݙسے، میں او سݨ کے چونک ڳیاں تے ولا تھوڑا جیہاں کھوج لائی ہمی کہ اے او بندہ تاں نہیں جینکوں ہوٹل دے اتے برقع پا کریں بندے مار ڳن۔ او ویڈیو تساں وی ݙیکھ گھنو۔ السلام علیکم، ساری سنگت کوں نادر علی دا سلام۔ ٹھیک ہے، کیا حال ہے ادا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ادا ہک بندہ کرے میرے میسج تے میرے کرے فون پوجیں کیتے، میں اونکوں ݙینا جواب، او ولا درک امدے تھاݨے۔ بھئی اللہ دا بندہ، توں جو اڳے پوزے ݙینے، تیکوں پوجے دا ولا جواب ملسی نا؟ اساں کوئی کمی ہوں، تیکوں جواب نہیں سے ݙے سڳدے، اساں کیا ہے آخر، ہیں کیا؟ تس نادر علی کرو، توں ایویں عام بندہ سمجھی ودیں۔ السلام علیکم، ساری سنگت کوں سلام۔ ٹھیک ہے۔ اے تیتری والا موڑ ہے، اے تیتری والا موڑ ہے، سارے دوستو ݙیکھ گھنو۔ ساری سنگت کوں سلام۔ ٹھیک ہے۔ نادر علی گاݙی تیتری والے موڑ تے پہنچ ڳئے۔ پوزے ݙیوݨ بند کر ݙے۔ اے تیتری والا موڑ ہے۔ اے ݙیکھ۔ نادر علی گاݙی پہنچ ڳئے۔ نادر علی گاݙی کفن موت دے ٻدھی ودے سر تے، ٹھیک ہے نا؟ پوزے مارݨ بند۔ ساری سنگت کوں میرا سلام۔ ٹھیک ہے۔ اے ویڈیو ݙٹھی وے بندے دی، ول میں پچھے میں اتھوں غوث آباد دے لوگیں کنوں کہ یار، ایں بندے دا کیا ایشو ہا؟ انہیں آکھیا کوئی ایشو کائنا ہا، صرف سوشل میڈیا دے اتے ہک ٻئے کوں پوزے پنگے ݙتے نے۔ ہک ٻئی قوم ݙسیندے پئے ہن، انہیں دے نوجوان ہن، انہیں دے نال منہ ماری تھئی ہے، ہک ٻئے کوں پوزے، تڑیاں، دھمکیاں، اس قسم دے اے ویڈیوز بݨائے نے، انہیں وی بݨائن، انہیں وی بݨائن۔ تے پچھے انسٹیگیٹ کریسو نا جیڑھے ویلے کہیں کوں، جیڑھے کہیں کوں طیش ݙیویسو، ایسیاں چیزاں پیش کریسو سوشل میڈیا دے اتے، ولا ملک ساݙے دی قانون دی حکمرانی دی جیڑھی صورتحال ہے، او تساں اساں سارے ڄاݨدوں۔ کہیں کنے کوئی پچھ گچھ نہیں تھیندی۔ اے تے مسئلہ ہی کائنی رہ ڳیا کہیں دی جان کھس گھنݨ۔ کہیں کوں تھوڑی جہیں ڳالھ دے اتے مار ݙیوݨ کوئی ایشو he کائنی، کیونکہ پچھے ہی کائنی ویندا، کوئی باز پرس کائنی، کوئی قانون دی حکمرانی کائنی، لہذا خوف زدہ ہی کوئی نہیں تھیندا۔ تے میں آہداں کہ اس قسم دے ماحول دے وچ جی ونڄݨ جیڑھا ہے نا، ہک کمال ہے۔ تے انہیں چیزیں دا فائدہ کوئی کائنی۔ تساں کہیں ایسی ملک دے وچ رہندے پئو، کہیں ایسے معاشرے دے وچ رہندے پئو جتھاں ہووے قانون دی حکمرانی، جتھاں ہووے انسانی جان دی اہمیت یا قدر و منزلت، اتھاں پچھے جیڑھا ہے نا، ایہا کرو۔ یا یار، کہیں ڳالھ دے اتے تے مطلب ہے بندہ متھا ݙیوے، کہیں مسئلے دے اتے تے مطلب ہے اڑے۔ ایویں تائیں الایا، او ٻے الایا، او ٻے الایا، ایویں ڳالھ ودھدی ڳئی، ودھدے ودھدے پچھے اوندا بھیانک انجام اے تھیندے کہ تہاݙی زندگی جیڑھی ہے او ختم تھی ویندی ہے۔ اے جوان تیتری موڑ دے اتے آیا ودا ہا، غالباً ہݨ ایندے واسطے ویڈیو بݨائی ہسی کہ میں آیاں، ݙیکھو میں تھی ڳیا، میں آیا کھڑاں، میݙا تساں کیا کر سڳدو؟ تیتری موڑ غالباً کوٹ چھٹہ دے نزدیک ہے۔ ول اے ول ڳئے، غوث آباد دا ہا، غوث آباد اپݨی وستی دے کہیں ہوٹل دے اتے ٻیٹھا ہا، کوئی چائے پیوݨ واسطے رکے، بھاویں جیویں انہیں آن کریں ایندے اتے فائرنگ کر ݙتی ہے۔ شاید او وی کھلے عام ایندے سامݨے نہ آوݨ چاہندے۔ ہک نوجوان ایویں آئے، آہدن ہک برقع پاتی ہے، ٹوپی والا برقع۔ ایں بندے دے اتے ٻیٹھے ہوئے دے اتے ونڄ کریں فائرنگ کر ݙتی نے، ایندی جان چلی ڳئی ہے۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے۔ بہادری، دلیری ایکوں نہیں آہدے کہ خواہ مخواہ اپݨی جان کوں خطرے دے وچ سٹݨ، خواہ مخواہ اپݨی زندگی کوں ضائع کرݨ، ایکوں کوئی میں بہادری یا دلیری نہیں سمجھیندا۔ کہیں مقصد دے واسطے انسان جان ݙیوے، اڑے کھڑے، ولا اونکوں جیڑھا ہے نا ہر کوئی اپریشیٹ ہی کریندے۔ نقصان تھیوے یا بربادی آوے، کوئی دنیا واہ واہ تے کرے، بھلی ہا جوان کہیں کم دی ڳالھ دے اتے جیڑھا ہے آئیڈیا۔ میں تازہ ترین مثال چا ݙیواں ایران دی، جیڑھے ویلے اوندی سالمیت کوں خطرہ ہے، اوندے بے پناہ نقصانات تھیندے پئن، بے پناہ نقصان تھیندا پئے، لیکن او کھڑے نقصان ہی برداشت کریندا پئے، ہمت ہی نہیں پیا ہریندا۔ تے اساں تساں سارے دعا ہی اوندے واسطے منگدے ٻیٹھوں تے ہر کوئی واہ واہ ہی کریندے ٻیٹھوں۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے لوگیں کوں فہم و فراست ݙیوے، عقل ݙیوے، تے اساں ایویں خواہ مخواہ ایں دنیا دے اتے آ کریں تے ولا خواہ مخواہ نہ چلے ونڄوں۔ اللہ تعالیٰ اساکوں سمجھ بوجھ ݙیوے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔